بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع ماہ ذوالحجہ اولی دہیں مبارکیں روچان تہا یک نیکیں و صالحیں عملی متعلقہ انت۔ انچو کہ ما شما سرپدیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائیں، حدیث صحیح بخاری حدیث انت کہ ماہ ذوالحجہ اولی دہیں روچانی تہا نیکیں و صالحیں عمل رب العالمین پسند انت سبحانہ و تعالی۔ و چمے نیکیں و صالحیں عملاں چہ روچگ انت۔ ما درو زانیں کہ روچگ یک بلاہیں فضیلت داریت۔ تو منی عزیز، روچگ متعلقہ یک حدیث اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا کہ آ ہمے چیز دلالت کنت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام ماہ ذوالحجہ اے مبارکیں روچان تہا روچگ بیتا علیہ الصلاة والسلام۔ انچو کہ سنن ابی داود و سنن نسائی شریف حدیث انت، عن بعض ازواج النبی صلی اللہ علیہ وسلم، چہ امہات المؤمنین رضی اللہ تعالی عنہن شان تہا چہ یکے روایت کنت، نام ذکر نہ بیتا ادا ام المؤمنین کئے انت رضی اللہ تعالی عنہا۔ بہرحال مئے واسطہ ہمے چیز کافی انت کہ حدیث روایت یک ام المؤمنین کتگ رضی اللہ تعالی عنہن اجمعین۔ تو شاہد ہمشے کہ ام المؤمنین رضی اللہ عنہا ارشاد فرمائنی گوشی، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصوم تسع ذی الحجہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ماہ ذوالحجہ اولی نوہیں روچاں روچگ بیتگ علیہ الصلاة والسلام۔ بمعنی کہ یک ذوالحجہ بگر دا کہ عرفات روچاں، اے نو روچاں۔ چہ قربانی روچ، آ روچ روچگ دارگ جائز نہیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتگ علیہ الصلاة والسلام۔ لیکن اے نوہیں روچانی روچگ دارگ مستحب انت۔ امام نووی رحمت اللہ علیہ ارشاد فرمائنی گوشی، اے نوہیں روچانی روچگی مستحب انت، بلکہ مستحب گوشی استحبابا شدیدا، شدید مستحب انت۔ پرچا کہ اے بابرکتیں روچاں، اے روچ بلاہیں فضیلت داراں دین اسلام تہا، اور روچگ ہم یک عظیم عبادتے۔ لہذا انگا ہر یک انسانی تہا قدرت و استطاعت ہست کہ آ اے مبارکیں روچان تہا روچگ بہ بی، تو آ وترا چہ ثواب و مزد و اجرا چہ محروم مکن و اے روچانا غنیمتے بسمجیت و اے روچان تہا روچگ بہ بی۔ فرض و واجب نہیں، سنت ہوں نہیں، مگو مستحب انت۔ ہر یکے لوٹی روچگ بی وتی مستر وتے، ہر یکے نہ لوٹی روچگ بی آ ہم وتی مستر وتے۔ لیکن اشیا خالی منی عزیز تو بزان کہ اے دنیا، تمام دنیا شتریں و بہتریں افضلتریں روچ ہمے دہیں روچاں، ماہ ذوالحجہ اولی دہیں روچ۔ بہرحال شاہد ہمشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ ثابت انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام اے نوہیں روچاں روچگ بیتگ علیہ الصلاة والسلام۔ لہذا منی عزیز، بایدیں من و تو پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل بکننت اور اے مبارکیں روچانا غنیمتے بسمجنت و شان تہا کوتاہی و سستی مکننت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیت۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔